Ako merhaba ştaram. Merhaba. Tu çu e? Xudê elhamdülillah xudê xudê. Derbas dibe? Elhamdülillah. يعني راسي ولا طب خير وتي خيو. تا موضوع ما بطروا قبل كي مسروي انسان وقت قيمت كدن الدرف عائله يا غريب يا مثلا مستويت عندك كم ونادر ايه دور خامريت خو ناصد خو يعني وي حس كرن ناصد خبر انه كده غال كي مثلا سروي يعني Ya Em xewet riskî wet şto pir adî yani heskirin ji xudê daye. Herê. Heskirin ji xudê daye. اكيد Meroj ê dûr xwe hez nekir, meroj xerîb hez kir. Bes bilo meroj meroj ser ê dûr xwe de neke. ها هي هي این دنكرن جي انا وين Mesela denkirin heye ne tezanî. اوجي برا Mesela ez warim li cem tarûnim, ez warim li cem ameliyet ama. Ez warim li cem tarûnim. طبعا اد ماريو خمسة اد نص دندك اد مقرب يعني إنسان طبعا مقرب. غريب وإيش ما ربيتنا آره، آه. از مريتم از وام جام تارونم تن تيبو كي بتون كي بتارو دان دكم وكي سون كي سبع حتى يفوري آره. تدبيره مدو اشتا حاس آره. ما جام تارو ما سر تدان سر دندك راست اره وتشتك پر مهم هيا مريم مارو هنا كانت تن جام مارو لسر فلوني دان دكن سر فلوني دان دكن سر فلوني دان دكن مارو جام مارو رونجتن سر فلوني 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 سر برو دان دكن زونه به زونه زونه به اول جام رو بي اكل سر مجي ايوه اكل سر تدك هوا برا بيتشتو پر بيتشتو يعني يعني تدبي يعني چه معروف من رتب كي انسان دون كي وقت في قيمات في سر مدان دك هلا وهين كوك موضوع عندنا اما امسر قيمات الدن خلقي غريب امسر وان دسكن يعني ايه بر يعني والله يعني- انساني واق فونو مثلا انساني واق فونو گا جا مرا رونش گشورک کر مرا بینه شوش مرا پیشه روش کو بیت شوش دکه مرا پیشه روش کو به شورت شوش تصرفات شوش معناه جورك دن هو جا مرا حاسب جمع رو بکن حالا قیمت جی قیمت مثلا اوکی. قیمت جی گمارو دوغره بی گمارو دوغره بی و مرا سر کسی ده نکر مرا چی پیشه که گیگه دن کن بلول پیشه مرا دن کن بلول پیش مرا دن نکن لانی شوره چقدر پیش مرا دن کن فدات نه فدات فدات نه انا وار مرة ذاك يعني قرعة دكن شخيرنا قرعة دكن اكيد قرعة دكن شخيرنا قرعة دكن تمتع غيري مدو جنار دك وقت بخير شتا شفيدا دي ظروفين وكم ملاتي ما تدو ظروفين وكم ملاتي ما تدو سادي بنجا ظروف دل مرو جاف ظروف نو نو هذا حجات ولا- احمد حجات لا، نا حجات. حجات نا ظروف حجات ولا در در سری هفته ما رو عطله هنا تلفني ما حتى صبح حتى يفوري دست ما ما رو كاري مري خوردن كم ناسل خوردن كم ناکا دنک باشقه چوندون هاتن هب باشقه گلن ناکا چوندون هاتن اره. دنکر نه دنک مثلا تلفینه لور تو دکاوه مثلا تو دکاوه برنامج که تواصل اجتماعي تيك توك ولا فيسبوك آره، ولا آره، ولا آره. كدار ده تو دکاوه داره مثلا صبح حتی بر تكونه ب 105 مری رو دنکه işte اجماع تكونه هاونو گمریتان نو مرلقه چیه چوندون هاتنه چوندون هاتن لو لو نه نکا طبعا صادق ام گیش فهم هفته و کرد. دور کتنه تمام و فهم کردی در بچه بس انه ام گیش هفته و دور کتنه ما رو کاری تلفني رو işte که o مقصدی مهاوه سادی پنجه ها. و جام دور اب دور کاتن ظروف و اشتی اموا ببن تم بس تلفين هنا ناکا وانه دور کاتن ناکا وانه دور ها. کاتن هنا كان لالمانيا هنا كان لنمسا هنا كان لسويس هنا كان لعفرين هنا كان لشابون دور- حرنك آره. لدار آره. قچ که وانه صباد و معصبین و قچ که ما وافدن اسنو کن طب دوغ ما تم هفو- فيديو باكر مرب هفته رو دن کنم ای هفته نوس کن چقا ویدیو وک نواکی چوندن هاتن که قچک به قچک رو بلیزه ها. اكيد تشكي وكي يعني ما وقت تظني. او كذا بحياه دور دو ها، كذا ها. ها وكي حياتنا هذه صلة چه صلة رحم أكيد، چه دبه أكيد. صلة رحم ده پشت في تلافين دو ناته صلة رحم ده پشت تلافين دو ناته چوندن هاتنه چندن اطرا نعم ال فداره نوكو اي عمل فداره اي عمل فداره مثلا جيك اس جيك اس آه وقتا طبعا ظروف ظروف مثلا مول خوكه من یک جمله سال نقل کرده آه. مول خوكه منه اره مول خوكه منه و مابین من نیف ساعته اه مابین من نیف ساعته لا سال جور کرد سال جور کرد خیر ظروف جمهور سامح نوكه تشتن هانا مثلا ادبه معطله واره ازش قران مول خوكه خو تعطله تشتن دن جمهور دار کرده حاجات برنا احمد زين لا طبعا. برضو ما حاجات برنا نعم، حاجاتنا حاجاتنا ابو ما احمد تقولين. ما روك قاري. هانا جم هفته وارح ام ام هفته درو ما عطله هنا ناتنا هنا وايد وغيره. تمام آه، هفته درو آه. ما عطله هنا آه. يعني اورو بس. البرم نو. اورو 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 مثلا اتم 4 5 ساعات في حرارة مثلا في تصوير دكم تشتي تشتي مهم چیه؟ آه. تشتي مهم من هونی سر نفس خو و مول خوکه من میسول، مثلا آره. سال جور که دارم جمع خوکه خوتم و دارم جمع اینشتی خوتم بس دوغک ادنا چم جی بلو حسکنک دلیم دو ها یا معرف کنم معرف تواصل كجي بلو لدرك ابچره اینشتی خویم او خوکه خویم او ای انسان نه شرط خوکه منشتم او ای انسان حتی گانه چم مثلا کلی هود گاکل سر دنگم بلو ابرم دنگم. Heta eneçû. Zaten wekî gerek. Heta eneçû. Wekî gerek. İşte wê tişto gerek. Wekî gerek. Mero ser hevdu wekî. Êna hinekane çûndin hatine xwe pirin, hinekane çûndin hatine xwe pirin û ser giyo ro digerin. Ho ho di ser giyo ro digerin bes muqabil ser giyo dan dikin. Wê wextê çûndino ne gerek. Hewno pirin, hewno pirin, hewno pirin. Heta mesela fehm kir. Û insanî ono jî xwe nas dike. Kî dibe bila Pirin, pirin. İnsanî ono jî xwe nas dike. ماشي عراسي سعادات اخوش كاك احمد تبك كاك مرحبا اشترى اهلا وسهلا خالتي الحمد لله شخديرات حدشل عراسي نبي بخير تشكي نبي ما حميد اجشيمه حميد الشيم اره يا اهلا وسهلا حميد أه بلكي ما بري فيديو ما ام دست بكم ما جو في سر في انسان دون كي وقت به سكا دور ما جيو هنا في ده في انسان قيمت كدن مثلا غريب يا اد مستويت عند كيم ده جمعه ده, ده مجتمع ده ونضن خو كد خو برو كد خو سر خوك بروك اهم شيء لانه ام سر به ام مجتمعي ما بروا بيا لانه سكا قيمت انه خو برو كد خو ددن غريبه سر به ام تزونه اما او او چه امونه خوب خو امونه جفده و دیرینه اب بخیر اب چتونی او چه امنو خوزه ابروکی ما پیش داره یا بروک نخوزه مرا پیش داره یعنی یا بروک بره دبینه مثلا پنج یا برا چه بی یعنی او نخوزه بروک پیش داره یعنی او حنین حنین حنیه نموی او حنیه نموی ادنوب ما دو توت نموی نتزونی سبب چیه؟ انسانی مزن تنه انسانی مزن تنه نوی مسئله جهبان نزیک بکن ل چیه یعنی؟ سبب یعنی او خدانی ما ندیت بافکی ما یعنی عقلی خو ای برینه عقلی خو نه نه اونه نتزونی ای بره رندن ای بره مثلا احترام هبی اره یا ونه بره یا رندن احترام دور تده هبی بس امنا ام تر دو امانه عجب دو و دیر بینه نتزونی آنها ایمه او دید بافکی من جمع ها جمع و او انا عاد مال داجي اتاني ما او خود برودكم تبدا بلا بينا حرك يا برودكم يات للسويد يات لبنان خود كم لالمانيا هن سيرنا اتاني امين امين اتها جمع يا قيمت مدوتا انا تزوني يا بشتوني او قيمت نوع مثلا علم بمرار ها يعني مرار جماعت دو يعني مرار او جماعتي مازم بشي خود يحترم لقيمه رو از زونه به يعني انا تزوني حتى مثلا زونه او چه او یعنی مرا اون او نفسی خوشی یعنی او نفسی مرا جین گر مرا یعنی مرا او قیمت نفسی خود زونه به یا نفسی خود حکم که یعنی مرا دختی او نفسی خودشی زونه یعنی مرا چون او نفسی خود بر نده حال دم حتی انسان جی مرا او مک احترام که مرا جی انسان احترام که یعنی یا بیتش نه تب دانه ادورته مده دلیزه. نعم. ماشي تزاد بك يا ضغط او براتي بيتشكي خو ضغط دكي ارتقي ماشي صعطة ضغط كاكا حميدنا حميدنا على بخير هبوك يا ابو بطارة ابو بيتي هبو خورزي منا خورزيتا هبو خورزي منا ورا ورا حميد ورا ورا بونيكا بونيكا حميد ورا بوكي ورا ابو جامع ابو مرحبا اشطارو تشو رند ولا ابو لوي خوكتا لوي خوكتا خوكتا فيها خوكتي من البداري هاوجي او زوجيه وهابجي للجامع مي خوكتا شو زوجي؟ اره هابجي للجامع مي يعني اره يعني او شعبي خو بمهلينو اه نتزوني يعني امودي قدلتا شش مهكي بي او هو جامع مو ابو بكر رحمتي بالسيره خد رحمه خلك شش مهكي بي او خاتمه يعني او عادتي ما تبعتي ما تزوني شو خوكي مو هو جامع مو خوش لاوي خوش پروینا ولجامع ما و یا به جورجی از وی تنه امانا لجام قديت بوفكي ممان تزوجيها؟ اه ازوجي ما او قيزت انا او خدي او خدي تابله خدي اشترى بله بري بيب شش ماه هفت ماه خدي قيزت دوم خود بين دو يعني دقيقة نا ايات تاني هو ها یک تاني خودش طار بله هفونه كل جام تادمينه فوق شو زوجي؟ اره غريب كل عاداتك عاداتك جهايه اره غريبه اره غريبه غريب بري ها نكو هفول جام تادمينه بخدي اره اول الجامع يجي وجونو داره عجام ديب كيجي داره داره اما ايه چه اساسي الجامع الجامع اره الجامع ده دستي خو وقت به تصارو بقى قيمات قيمات قد بن وقت به انشاء و و طعمه وقت به بابك رحمتي بيا بلا نابيني وقت به تشين بابك قنديا الخال والد بعربي خال والد ويشتا اه حتى هو يعني الحمد لله خديره من قيمات زونه اه من زونه وزونه يعني نزل بنا كم نطار ولا الجنب انا جنب انا جنب بيساعد يا ربي جنب نار يا تنوتش ربي بعربي ايمت زونه ابي عربي ابي پر نزونه يعني خال وak باشیم با اره اونا کی او خورزه يعني دارن اب سر نو خالو نتزوني يعني سر خالو بطل ايوه تنتل ولد على الخال ايوه وكيت تتغزل واب مثلا اب خال جي بتجي كرنا نو. Cidî xwe cidî xwe navî xwe Hemîd bî. Ê bofkî bofkî bofkê. Erê ê bofkî bofkê ew navî xwe Hemîd bî. Ser navî lê navê wî Helînan. Te ji Hemîd çi sitfê no. Û navî min jî Hemîd bî ew qurban Xwedê bim. Ne te zan erê wele. Ew edo hatim hanî. Ya Xwedê Xwedê wek dê Xwedê ke inşallah wek û Xwedê ew Xwedê hezkirinê di mobînî me tabo do çêkê ne te zanî bîcoz yani heva bî 4 sal 5 sal têv derê ewel car Etimana vir dibînê ne te zanî. Ême ew e pir der. Levike heta fiqire der ket qey bû dibînin çi xwe levike der biye ne. Ya bay. Hadi yalla bay bay ka kamera ra. Bay bay. Eyvallah spas tara. Xwedê ji te razî be Xwedê. Hero em rastî birakîn Beşar hatin. Beşar û Şabel ve rawangî ser serê min xeyo merhaba ji me re. Ala وسهلا ji te re. Saw qanti te re. Sabi Xwedê ji we razî be. Hûn vir ketin me got we bigirin we wek dê silav ke wadin jî. Wala ser serî me Xwedê. Wadar ser kamera jî. Mewduê me em pê deng kin. Em têkevin mewduê. Wek me got mesela însan hene mesela seke qîmetê dê xerîbo dûr me lo em dûr xwe deng kin. Seke qîmetê dê xerîbo dero û no dê xwe ku biroket xwe ya nêzîket xwe ne mesela wê hezkirina wê qîmeta bi xwe ku biroket xwe dê û bi nasît xwe dê مجتمع wekî ji hev du nabe. Doğru ne doğru? Doğru. Ne ko bi xwe dünya go wabiye. Bergiyo te şor mecid keke. Ne ko bergiyo ez kenim bibîm mero bi xwe bi xwedonî xwe. Bi xwe. Te zûnî şino. Derek te bişo te bî ox one. Ox one are. Bergiya o. Te zûnî şino. Te zûnî şino. Xwedê deke giyo bele deke te iştara bele. Te iştara bele xwedê canî sox bî. İ giyo jî ara bele xwedê canî sox bi giyo de. Hezkirin bi xwe edeb e, zûq e. Û hûr te birokê xwe hez kir te ji me hez kê. Ne şer te hûr rast muwarê te me hez kê. Wana ne wana ye. Me şexsî ki giruş yani dîndinî min hona ye. Nerne te wekî. Ez birokê xwe ihtiram kim ez ê vê merno ihtiram kim. Hev merno ji wek min re wîn dibînin ser vîdyoyê min jî wîn dibînin. Şebab min re derdikevin û Ebdû em wek bine biroko bin însan were evro derbas nake. Akid. Di mala de şer şûr hene. İxtilaf çêdibin ki der de aile de çêdibin. Bes heta me re kênê hezkirin berî gitiştî. Hezkirin. İhtiramliqe berî gitiştî. Yani tabii gerek gerek insan qıymet bi xok bereket xo دغت da xok bereket xo. Erê. İnsani hember te ê garip mecbur te ihtiram ke. Oha hûr mehdîn birokî min genozekin ser sosyal medya. Em bi xwe heft birokine. Ez û ê çik ezim e. Dil min basirin Xwedê te jî bêlê. Û ev merino jî wek birokit min ne. Hûr min û pişî vê merino min û mehdîn ihtiramliqe neda bi hev hezkirî me tune bose vê merino min re nedimeşî. İhtiram nedikirin. Vê qedra nedo. Hev ev vê fikrê zanim. Erê. نرني وجه على ورا تاكي سور خبكرة تسكري ورا كرم انا شروطنا مجتمعنا بشكل عمده وحسين يجي كاتيه ساكت تمي دبين مثلا تمي دبين غريب جاي نوصل شيطان نظام تشابو المجتمع يوابي مجتمع واكر بخو شو شعره غيرك بيشور هناك اي وابي مجتمع تكي كيتش تكي كيتش هناك نعم انسان ذكي دور هنا ساكا قيمات جوغو ياكي دبينون يو تعليق كي جاكي كان انسان محدد نوك لا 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 بشكل عام بشكل عام انسان يعني دور ما جيو تبرك هو ولا هو احترام كي جيجي تا احترام كي هم بردا جي تا احترام كي نعم فكرة صار بروكي خو محدود ده كاسي نوك نوك سول اره اره ورو بشي واش بابنا ورو هم بشاف رو بهاورونه يعني هم تم بهاورونه كوري ما بهاوره خورن يعني وەک برۆکۆنە ئەزون شنو ئەپرجی ئەپر کێف ساعت تا خوش ئەپر کێف دکە مرۆڤ حەزکردن نۆ مادایە ئەزون شنو لەێ غەریب غوربەتی vê حەزکردن مۆبیلی مادا بێ مۆری درێگی دیکە پارە سەری خۆ پارە بۆشن تو شرطة هنا اهم شيء مجتمعي ما دمر برو كيف خو كيف خو مريم اي نيزيك ما راح حاسكي احسن غريب شترا غريب طبعا هاو ترى دستك يمين هاو دستك بس تبي تبني غريب جنو سوتش تربيه ترى شوشه شو بين بشوشه يعني انسان دغ وقت ما بك بسلاف جو طب شور دغ تو بروكي خوش هفته حس كروش هف الربل اي غريب دغ الواحد الرين غصبا عني خويا كواحترام ليه هو نرنك ورم بروكي خل بيشي بيشي ميرو بلند كر از اي بلند بب ما اولچوق كر اولچوق بب طبعا فيرو بلند بب فيرو اولچوق تجي فيرو اكيد اكيد سلامي من بروكي مرونا يجي ومدير لايف روجي عبد روجي انا سرسري مسلامي ما يجي حرك كاس كره هاي وجمال بات لايف كره هاي متابعين ايش دور تكون بين هو الشباب وطني كده ولا كلام ولا كلام ولا متابعين واش دور تكون بين كاس كده بعد امشي دريش ناكل سباس ورا ساعتها خوش تجي خوش وبتوفيق نجاح ان شاء الله صعب خداش ورا راضي بس باش ورا ايوا. Li vir jî em gihîştin tewlê wek divê em bi hêvî ne xak û bira gî qîmetê hev dizanibin ji hev dihez kin belkî di vîdyo de bi me re derbas bûye şorek me kir ez û birokî xwe me qîmet da hev de me ji hev dihez kir însanî hember te xerîb mecbûr te jî rakê qîmetê te yî zanibê û birokî te yî zanibê û xakê te yî zanibê gerek însan bi xwe li xwe vegerê ji hev du rin bin ê hember te kê mecbûr te rin bê. Wan bêvîne ez jî hûn jî û di molê me giyo de belkî me hezar me re sikiran li vê cadê de giyo got vê kulub me giyo re derbas biye yanê seka min derbek ji birokê xwe xwarî min ji xakê xwe xwarî vê şora giyo kir lê bes wekî din li ser kamera we negotin pir însan me sikiran me mewdû pir nîqaş kir lê wekî din ê dengkirî tune bû nîhoyê çi ye nîhoyê da xak û bira qîmetê hev dizanibin hem mujtema ji hev dinabe hem qaçak ji hev dinabin. Hezkirin çê bê yani ihtiramê çê bê di derê de û her kesek me re derket saeta giya xweş saeta wek vê silav û rêzê me ji giya re hebî ji birokî me Hemîd re û Beşêr re û ji Ehmed re jî hebî û saeta we xweş wek her caran tewliyê vîdeo xwe de dibên ken ji rê we evîn ji dilê we qet û qet kêm nebê her şad û bextewar bin bi xatirê we. Kurdim Afrîn.